کر، پیدا نہ کر، کیا بات ہے، وسدا رہوے پہلا شہر۔ ادا تمہاری جہاں میں ایسے جہاں کو شیدا کیا ہوا ہے، تمہاری آنکھوں کا یہ ہے عالم، ابھی تو چہرہ چھپا۔ شعر پڑھݨ لڳا۔ ادا تمہاری جہاں میں ایسے جہاں کو شیدا کیا ہوا ہے، تمہاری آنکھوں کا یہ ہے عالم، ابھی تو چہرہ چھپا ہوا ہے۔ تم ہی آئینہ ہو لم یزل کا، تم ہی ہو قدرت کی جان جاناں، خدا بھی تیری طرف ہے مائل، خودی کا سر بھی جھکا ہوا ہے۔ طواف کعبے کا کرتے عاشق نے پوچھا کعبہ تمہارا کعبہ، طواف کعبے کا کرتے عاشق نے پوچھا کعبہ تمہارا کعبہ، تو جو ہے کعبہ بولا وہ میرا کعبہ جو سبز گنبد سجا ہوا ہے۔ ہے کعبہ بولا وہ میرا کعبہ جو سبز گنبد سجا ہوا ہے۔ سحر کی بادِ صبا سے پوچھا یہ مہک تم کو ملی کہاں سے؟ خوشی سے بادِ صبا یہ بولی نبی کا روضہ چھوا ہوا ہے۔ خوشی سے بادِ صبا یہ بولی نبی کا روضہ چھوا ہوا ہے۔ آؤ رندو بلاوا آیا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ قرآن پاک نے گواہی ݙتی، ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک۔ آؤ رندو بلاوا آیا، ساقی سب کو بلا رہا ہے۔ موج مستی کے جام پی لو، میخانہ وحدت کھلا ہوا ہے۔ پر نور ہے پہلا نگر، پیدا نہ کر، کیا بات ہے، وسدا رہوے پہلا۔ ہݨ میں جیڑھا شعر پڑھݨے نا، عقیدے والا بندہ ٻولے سبحان اللہ۔ صدیق ہے۔ ہائے، واہ، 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 واہ۔ مندے صدیق ہے، ٻولے سبحان اللہ۔ واہ، واہ۔ صدیق ہے، عثمان ہے، مولا علی ذیشان ہے، مولا علی ذیشان ہے۔ توجہ، تیرے رلے تیݙا عمر، تیرے رلے تیݙا عمر، تیݙا عمر، کیا بات۔ یار مہمان، ہیلو۔ شعر دی داد ایویں نہیں بݨدی، ہتھ لہرا کرو، سبحان اللہ۔ ہنج دے ہر فقیریں دا رہ ڳئے، عشق صدیق آلیں دا رہ ڳئے، سبقت سایہ سینے کیتے، بھاویں ناگ ݙنگیندا رہ ڳئے۔ پر نور ہے پہلا نگر، صدیق دا صدیق۔ ہائے۔ توں کیوں پچھے؟ ہائے، واہ۔ تصدیق ربی لجپال دی ہے، فاروق غلام حضور دا ہے، اے مہر علی دے لال دی ہے۔ ہر کہیں دا شان، سبحان اللہ۔ ہر کہیں دی رمز کمال دی ہے، پر سبقت سجھ کوں روک ݙیوݨ، اے طاقت خاص بلال دی ہے۔ جیڑھا اتھاں ہی ٻیٹھے ہن ٻولے سی سبحان اللہ۔ میں تیرے ذوق دے مطابق ہی شعر پڑھنا۔ ہتھ لہرا کے ٻول سبحان اللہ۔ جو پر نور ہے پہلا نگر، پہلا نگر، کیا بات ہے، وسدا رہوے پہلا شہر۔ سکھ ثانی دا او کعبہ وی توں، کعبے دا ول کعبہ وی توں۔ اے میں نہیں آکھیا۔ فتح مکہ دے دور تیرے اور میرے رسول نے فرمایا، بلال، عرض گزاری، جی یا رسول اللہ۔ فرمایا، چڑھ ونڄ بیت اللہ دی چھت تے اذان۔ حضرت بلال جس ویلے بیت اللہ دی چھت تے سوار ہوئے، آپ دے خیال مبارک دے اندر ڳالھ آئی، اڳے تاں رخ بیت اللہ دو کر کے اذان پڑھدے ہاسے، ہݨ میں بیت اللہ دے سامݨے ہاں، رخ کیڑھے پاسے کراں؟ بیت اللہ دی چھت تے سوار ہاں، سامݨے کھڑ کے اذان پڑھدے ہاسے، رخ بیت اللہ دو ہوندا ہئی۔ تیرے اور میرے رسول دی بارگاہ دے اندر حضرت بلال نے عرض گزاری، یا رسول اللہ، میرے واسطے کیا حکم ہے؟ آپ دے فرمان دے مطابق میں بیت اللہ دی چھت تے سوار ہاں۔ ہݨ توجہ طلب جملے ہن۔ تیرے اور میرے نبی نے فرمایا، بلال، تیکوں نہیں پتہ، اساں کعبے دا قبلہ ہے، جݙے اساں ہیں اوݙے ہی رخ کر کے اذان ݙے۔ حضرت بلال نے جس ویلے رخ کیتا سرکار والے پاسے، ول عاشق دی روح تڑپی ہے، انہیں جیڑھی ترجمانی کیتی ہے، ہݨ توجہ ہووے تاں ولا سݨا چھوڑاں۔ انج نہیں، ہتھ لہرا کے بول سبحان اللہ۔ باذوق تھی کے آکھ سبحان اللہ۔ انہیں جیڑھے جملے آلے ہن، بڑے سوہݨے آلے ہن۔ منگواون جوڑے جنت وچوں، تے لجپال دیال کوں چھکدی ہے، لجپال نبی ہے، خود رحمت، رحمت لجپال کوں چھکدی ہے۔ ہݨ توجہ میرے والے پاسے ہووے۔ جئیں مال دی انگل نبی پکڑے، جو مولے مال کوں چھکدی ہے، چھت ہووے عامر کعبے دی، اذان بلال کوں چھکدی۔ سبحان اللہ۔ میں پہلے کہ خوش آمد دی داد نہ ݙے، دل ٹھردا پیا۔ ہائے، سبحان اللہ۔ ٹھیک ہے، آپ جا سبحان اللہ۔ ہاں، چھت ہووے عامر کعبے دی، اذان بلال کوں چھکدی ہے۔ ٻیا ہک عاشق تڑپیا، اے عاشقاں دے اندر جملہ ہے، عاشقاں تے میرے درمیان دی ڳالھ ہے۔ علماء کولوں معذرت ہے۔ انہیں کیا کہ انہیں کہ ݙٹھے کٹھ ہا خواب وچ سوہݨیاں دا۔ ہائے، ہاں۔ تے تیݙا بھالا ہا، تیݙا پچھدا ہا۔ ݙٹھے کٹھ ہا خواب وچ او سوہݨیاں دا، تیݙا بھالا ہا، تیݙا پچھدا ہا۔ پھٹے کپڑے ڳل وچ لیراں ہن، پوہ پالا ہا، تیݙا پچھدا ہا۔ ول کیا ہے؟ اوندے جسم توں بھا دے شعلے ہن، رنگ کالا ہا، تیݙا پچھدا ہا۔ جݙاں پہنچے عامر آکھ ݙیویں، اللہ والا ہا، تیݙا پچھدا ہا۔ اللہ والا ہا، تیݙا پچھدا ہا۔ اور کیا آہدا کھڑا؟ ہݨ میری اتھائیں تھوڑی جیہی ذوق چینج تھیندا پیا، آہدا کھڑا، سکدی مر نہ ونڄاں میں منت لیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ۔ حضور دا ذکر ہو ڳیا ہے، حضور دی آل دا ذکر وی ہو ڳیا ہے، حضور دے غلاماں دا ذکر وی ہو ڳیا ہے۔ ہݨ حضور دی بارگاہ چ عرض گزاری دی نہیں۔ سبحان اللہ۔ چاہندے ہتھ بلند کر کے سبحان اللہ۔ چلو ایویں نہیں شعر سݨیندا، سئیاں دے قدماں تے ہتھ رکھ کے۔ یمن دی دھرتی ہے، کرن دا علاقہ ہے، موضع مراد ہے۔ موضع مراد دے اندر وستی مراد ہے۔ مرشد وستی مراد دے اندر ہک جوان ہے جیندا ناں حضرت اویس ہے۔ اور سرکار دی بارگاہ دے اندر مدینے پاک والے پاسے رخ کر کے زمین تے مصلیٰ وچھا کے پیالے دے اندر سکے ٹکڑے پسا کے ول سرکار دی بارگاہ دے اندر جیڑھی عرض گزریندا بیٹھے، اڄ توں 25، 30 سال پہلے علامہ کوثر صاحب نے، توجہ ہووے تاں ول ڳالھ کرنا، ترجمانی کیتی ہے، انہیں جیڑھا کجھ آکھیے، او ایہو کجھ آہدا بیٹھے، سکدی مر نہ ونڄاں میں منت لیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ۔ ساکوں اپݨے کول سݙا سئیاں، تیݙے شہر دی خاک تے سم گھنسوں، تیݙے ناں دے نال عقیدت ہے، تیݙیاں نعتاں پڑھ پڑھ جھم گھنسوں۔ تے کچھ گودڑی ہتھ وچ کوسے چا، تیݙے شہر دیاں ڳلیاں گھم گھنسوں۔ چلو پلدے سبقت کہیں ویلے۔ خاک دا چم گھنساں۔ سکدی مر نہ ونڄاں میں، منت لیسو یا کوئی نہ۔ چلو جیڑھے عاشق ٻیٹھے نو تاں آکھو سبحان اللہ۔ ہاں، سکدی مر نہ ونڄاں میں، منت لیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا صلے ویسو یا کوئی نہ۔ اے باد صبا یکا حال وی، تے جݙاں گزرے یار دے دیس کنوں، آکھی ہر کوئی نفرت نال ݙیہدے، منہ پھیر ویندن میݙے ویس کنوں۔ تنم فرسودہ جاں پارہ ز ہجراں یا رسول اللہ، دلم پژمردہ آوارہ ز عصیاں یا رسول اللہ۔ ز کردۂ خویش حیرانم، سیاہ شد روز عصیانم، پشیمانم، پشیمانم، پشیماں یا رسول اللہ۔ جز سوی من گذر آری، جز سوی من گذر آری، من مسکین ز ناداری، فدائے نقش نعلینت کنم جاں یا رسول اللہ۔ اے باد صبا یکا حال وی، جݙاں گزرے یار دے دیس کنوں، آکھی ہر کوئی نفرت نال ݙیہدے، منہ پھیر ویندن میݙے ویس کنوں۔ یا رسول اللہ، ہک قول نبھا، ݙوجھا ٻڈھڑی ماء، تھک جیوݨا ڳے پردیس کنوں، توں تاں خوش وسدے وچ عرب دے سئیں، نویں پچھدا حال اویس کنوں۔ اکھیں رت ودیاں روسن، جیڑھا درد ݙتوہی، ایویں رو رو کے مرسن، جنہاں کرم کیتوہی۔ روندیاں اکھیاں کوں سئیں ول، آکھ چا سبحان اللہ یار۔ روندیاں اکھیاں کوں سئیں ول رہیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا صلے ویسو یا کوئی نہ۔ متاں کہیں صورت وچ ایہو خیال جو آئے ودے پندے ہیں، کدی اوں در تے، کدی اوں در تے، در در کھڑکائے ودے پندے ہیں۔ کہیں خیر چا پئی اے کشکول دے وچ، کہیں جھڑکی لائے ودے پندے ہیں۔ دل نور پنݨ کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ ہاں، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ جیندی نہ کوئی مثال ہے۔ ہائے واہ، سبحان اللہ۔ میں موڑ اس واسطے کرتا ہوں، ٹائم بچے نہ، سائیں دی خاطر ہک شعر، چلو حضور دی آل دی تعریف اور سائیں دے سامݨے کروں تاں اگر توجہ ہووے نا۔ جیڑھا چاہندے ہتھ بلند کر کے سبحان اللہ۔ جیندی نہ کوئی مثال۔